بزرگان محترم، منی عزیز براتاں اور قابل احترام مات و بہاراں اور چکو اولاداں، مروچی مسیطہ شمیر خدمتہ سیمی مجلسیں کے من حاضر بہ گائیں اور ایک حدیث جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم منشم خدمتہ پیش کتا اور ہمائی سلسلہ چیز خبر من عرض کتا بیچاری ایک روشنی ہستی نی ہمود درک کنا کائنتے کہ ادا ضرور خدا نامہ گرے تو فرمائنی ان للہ ملائکتن یلتمسون مجالس الذکر، چیزیں ہنچے فرشتہ مقرر ہے کہ آج شہا سے تو کا در کائنتے کہ کجا مارا ہنچے مجلس برسی کے تو خدا و رسول بیان بھی ترانا وقتی کہ ہنچی مجلس سرائشانی نظر کپی کہ وہ روشنی نور چست بہ گئے تو آ فرشتہ وتی دیگے ہم راہن توار جنن کہ انگو بھی آئے ہمارے منی دوزخش دیستا اسی تھی دوزخش بھی نہ دیتا اسی اگر جنت بھی دیستے نہیں تھی اسی کو اشیاء چی زیادہ حبناکتر بیتے گے تھا اسی اگر دوزخش بنی بھی دیتے نہیں تھی اسی گوڑا ایشا و یک چنگے نان بھی وارتنا کتے گا دنیا ہے تو کا اگر منع بھی دیستے رہتے گوشی گوڑا ایشا انسانی قالب ہوتی یلداتے کا فرشتہ بنتے گا نگوشی یا ملائکتی اشہدو فإنی قد غفرت لهم، اے منی فرشتیاں من شمارا گواہ کنا قیامت روچے واسطہ کہ ہر چی کی مجلس تو کا شریک بیتا من درستانی گناہ معاف ہوتا۔ فرشتہ عرض کرنتے کہ اے پروردگار ذوالجلال تو کہ مارا گواہ بنائیں تھا تو یک عرض ما کنے تاکہ مسئلہ صاف بھی چھے اسی اے پروردگار اشانی تو کا یک مردمی ہنچی نندو کا کہ آپ ای مجلس خاطرہ نیت کے گا آئیر مجلس دوستی نیستا اور راہگوزی آئیدی کہ مرچی مچی میڑی اسی نزانے بارے دا مٹائی بار بھی حلوائی بار بھی اچھے من بھی روتی باہرہ گرنگ کو ضرور وقتی واز علاس بھی گوڑا ضرور بسکوٹی بار بھی شیر بار بھی مٹائی بار بھی آبا ہمیں دنیا غرض واسطہ نشتگت پر دین خاطرہ نہ نشتگا اسی حکم چیئے تو اسی بھی بخشتا یا نہ تو یہ ہم بخشتا یا نہ پرچہ مارا تو شاہد بنائیں تھا یہ بھی ہمیں مجلس تو کا نندوں کی اللہ تعالیٰ فرمائنی وَقَدْ غَفَرْتُ لَهُ أَيْضًا إِنَّهُمْ جُلَسَاء لَا يَشْقَى جَلِيسُهُمْ، اے فرشتیاں ماں ہمیں تماشا چاروں کا ربی بخشتا پرچے کے اے ہنچے نیک بختی جماعتے کے ہرچے اشانی گوما کے نندیتے آگے ہمشانی برکتا چے بخشت دیتے تو اندازہ بکنے عزیزان محترم کہ نیکی مجلس سے اثرات اور ثمرات چقدر بابرکت نیکی مردمانی گوما نندگ نیکی مردمانی صحبتہ نندگ چھونی مردمہ مفید اور کارآمد شمارا معلوم ہے کہ لاہور تہا مولانا احمد علی لاہوری رحمت اللہ تعالی علیہ وقتی کے وفات تھی یہ یک فقط عالمی ہم نیا بلکہ یک درویشیا اشیارہ خدایا مزنے قلب روشنائی اور صفائی دائیں لیکن دنیا مردم تو زانے کورا دنیا مردم اگر کور مبیتے نتا گڑا محمد الرسول اللہ جاہ میار چما نام مشتعشانی اللہ رسولش بھی پجا گیا گڑا نی اللہ دوستانہ چوں پجا کر دان کی ای واجہ زندگت اشاں ای واجہ ہار زادہ بدش کشت بہتانش بس گناہ ہمیشہ کے نیکیں راہ سوجنا کسی اوشی زنا مکان تو زانیہ نہ بد کہتی دزدار اوشی دزدی مکان دزدی آئی دزد آئی دشمن پہنتی
خونی اور رہزانہ اسی کی کاری نے مکن تا بند بکنے تے آیا نہ یہ خبر وشن بے نمازانہ ٹھوکیت کے شما نماز بکنے بے نمازی شرری چیزیں نے تو بے نماز وشن بنتے تو ای ڈولی مردم کے استا سوائے تہمت بنتگا و بہتان بنتگا بد گشگا دیکھ بزرگان اچھی گشگا تو داں کی یہ واجہ زندگت اسی قدرش نظام اسی عزتش نظام بلے ہر ودی کے شاہ اطلاع رسے صحبہ سرا کے بیائی واجہ وفات بیتا تو ما شما مسلمان ہوا قبر پرست ما قبر روی سجدہ کنے میری یک مردمی آئی قبر جنڈیو بیرک کنے بلے داں کی زندگی آئیے جست نہ کنے تو میرے زندگی چطورنے جستی نہ کنی لیکن میری شریں واجہ خوبی واجہ یا نیا یہ قبرہ بھی نویں جنڈی میں کنے و میڑا کنے و ناچ و صحبت کنے عزیز محترم میں مرشد حضرت مولانا فضل علی قریشی رحمت اللہ تعالی علیہ فرمائت کہ ماں خواجہ جہاں گشت کے استی ایک بزرگی استت ماں یہ مزار شتوں مراقب بھی تو نشتوں آئیے مزار سر مشو نشتوں ماں مراقبہ تو کا نشتوں ماں مراقبہ کو من چاہ رہا کہ یہ صاحب مزار وہ تھی مزار تو کا نہیں وہ تھی قبر تو کا نہیں یہ واجہ قبر تو کا نہیں قبر خالی کی خوشبو پھر رہے قبر وشی بو کنے گے بلے واجہ قبر تو کا نہیں ماں حیران کی تو کہ یہ واجہ کجا شکا یہ قبرہ وہ نہیں بعض دیر تک خوشی میں مراقبہ نشتوں میں چرم واجہ پیدا کی سلام منار ذات منگو علیکم السلام واجہ تو کجا بھی تھے وہ تھی منزل یلتا تو کجا شتے گے منا رگشتے کہ تو سرپد نے دا سہ روچی منی میڑیش کتا منی قبر سرا اتکا میڑیش کتا نی ادا ناچین تو صحبتین تو ڈوہلین تو باجائیں میڑا و مرچا ہنچو بیا مشی من تنگ اتکو ہر ودی کی میڑا بھی ما قبرہ یلو دیا مدینہ منور ہے رہوں محمود رحمہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گورا نندہ دا کی ای خرافات ای شیطانی ختم ببا حرکت سرد کبھی ختم بکم برو جان منی بچوٹی نیما واپس کا نیما میڑا ہمشی زی خلاف بیتا بلے دنی کا بازی مردمی ہمیں دے نشتہ منا آئے گی نیا بلے منا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو کہ یک منی دوستی قریشی تی مزار سرات کا تی ملاقاتا تو برو آئیے گندگا اللہ بزرگان شان بلند ہے یہ ہمیں میں گوشت میں دنیا آئے گفتے مولانا عبد المالک منی مرشد مولانا فضل علی قریشی کے استے منی مرشد عزیزان محترم تو شما ای ابرا اندازہ بکنے کہ یہ بزرگانا چنچو تکلیف رسی وقتی کے اشانی میڑے انسرا کنا میڑا کنن اور ادھر ڈول تماما کنا ناچ صحبت کنا شراب پوری کنن خدا بتاندگی چین کنا تو یہ بزرگ صاحب قبرانا چنچو مصیبت تکلیف رسی یلا دین تو تھی جا گیا کہ مسلمان فطرت ہمیشہ زندگی و عزت نہ کھا وقتی کی میری گرانی میلیں تو دمامیں تو خوب ڈولیں تو باجیں تو گانیں رنڈی برا تمودا ناچ کنا انہوں کی سیسے چار چار روچا اللہ تعالیٰ وقت مسلمانہ ہدایت دے تو وقتی کہ حضرت مولانا احمد علی لاہوری رحمت اللہ تعالی علیہ کے وفات بھی نی مخلوق لاہور پٹگا لگے وطارا تو اوہ ہو شریں واجہ گیا اشیا یک روچی یکی دل ناراض نہ کو اشیا صوب فجر نماز رن قرآن پاک درس دا کبھی توری ہنچی واجہ بیتا اشیا درس تو کا بعض مردمہ رسول اللہ ردستہ کیا کرتا عزیزان محترم چم بی بی بلے کور ہچ نگی یہ ہما واجہ بیتا نی مردم پنچ جنگا لگتا وطا نی گوڑا جنازہ چست کنگا نی مردم آنا ہو سجے لاہور جو پتا تھا چری کراچی اچھی بھی مردم شد خیر واجہارا برتے میانی قبرستان دفنش کو واپس تر رہے سہ روچ پر
हाँ हमें दफन कनगा एदा कब्र तो का वाजहा रखे एर दातिश कब्र खाका रखे बंद कनेगे नहीं हर कस बो गिराने ईयर बूचनी आयर बूचनी ना बाबा एदे बो ने हंचे वशे बो कब्रिस्तान तो का चिस्ती कि मर्दों मस्त तो मना जुस्कने मतरा जुस्कन अरे वशे बो मनी पोजा पेदा गए उसी मनीगा भी पेदा गई औशी अफसर तजे गोंगी तला दुरुस्त उषा के वशे बो पेदा गई अरे कया अंतर जता उसी अंतरी बो ने कसी गुदा अंतर नस्ता दा मजने मेहनती अरन नी दरगेकते कि ए बो हमें कब्र खाका नहीं के अरे शुमा एदा अंतर या गुलाब रेत का उशिमा कस्ता न रेत का नी के हमें खाका के चिस्त का न बूचे न सुभान अल्लाह मिसको जबाद बहुआ तुझे कुछ उसे जाना जन्नत खिड़की बचाता नी हैरान बया कि चोने बुए तो सरकारी मर्दम चीज खाक इसी बरनते वती लिबार्टी देनते कि वो तज्जिया बिकना बेचारा कि खाक का डोका खुशबू च कुछ चाहिए साइंसदान वती मगज खूरी को एदा को उसी बाबा मैं अकल एदा लंगे ये दुनिया है खुशबू है नहीं ये अगर आखिरत खुशबू है न जाना बाकी एदे खुशबू नहीं निगुरा हमें कब्र खाक मुसलमान हमें कार्य वास्ता वो जिंदगी बलत है आस्ती का लांची हमें कारमा बलत है निहाइया तो बिजीर सट्टे आक होती पेलो का पुर का बुरो मंजीरा सट्टे आक होती पेलो का पुर का न बरा ये कब्र सज्जे पा की खाक पुरता आ बेचारे के चुक्का नहीं मैं पिते कब्र नहीं गार भी आए दिगे खाक डन्ना ची आस फिरता दिगे फिरदा थे आ खाक भी भूखा न लगे हम द कराची अच्छी मर्दम शुतगा खाक शारता बीता बोले खाक नया खुशबू नहीं आई सैमी रोजा आइए ये खासी मुरीद है कि आलिम हम खलीफे हम आइए सहमी रोचा आशो आइए कब्र सरीना निश्त चीजें वजायफ वंतन और पद खुदा गोर दुआ लूटते कि ऐ अल्लाह मनी मुर्शिद हाला मना पेश बिना मुराकिब को चम बंद कुता निश्त मुराकिब तो कची गिनती की एक बागी चाहिए बल चुशी बाग में दुनिया या नदिस्ता कुर्सी लगे तक सोहरो चांदी है कुर्सियां नाहर जू तच गए आपानी और यह कुर्सी सरा मनी मुर्शिद मौलाना अहमद अली उसी निश्ता रहमतुल्लाह ताला उसी सलाम दा बिचकन दे मना जवाब दाते मंगो वाजावती हाला न बिदे मां मजन फिक्र मनते बारे अल्लाह तई गो मछे मुआमला गुशी हो तरह हालन दे वक्ती के मां च दुनिया फानी रिश्ते ची सिस्त वतारा खुदाए दरबार पेश भी तो मन लर्जा अशुतो मंगो नजा न बारे ए हमा अहकमुल हाकिमीन दरबारे के एदा फरिश्तेयानी भी जगर आप पे एदा नबी हम लर्जे तो का कायम थे नजाना बारे मनी करीम परवरदिगार गोमत छे मुआमला तुर्स लर्ज कदम इरकना न रवा दयक मुबारकी आवाज़ेश मनी गोशा कपी और मनारा गुशी के अहमद अली सुभान अल्लाह सज्जे जिंदगी तो पर अर्स गुआजे सज्जे जिंदगी पर तुर्स गुआजे हमेशा ती चम्मानी अर्स बंद नबीता मनी खौफ आचे मनी बीमा छे नी आ दुनिया तो यला दाता अंगत ही हमें तुर्स खौफ नशुता हिच मतुर्स ब्या नजदीका मर्ची तो मनी मेहमान अल्लाह बूशी वती बंदे आ रहा कि मर्ची तो मनी मेहमान है और दी अव्वली मेहमानी के मंतरा मर्ची दयाने जाने छी अल्लाह फरमानी मना मनी अल्लाह गोश्त अहमद अली लाहौरी उशी कि मना मनी खुदाया गोश्त कि अव्वली मेहमानी के मर्ची के मंतरा दयाने इशे कि हमें कब्रिस्तान की तरह दफनिश को था एक कब्रिस्तान तमामी मुर्दगानी अजाब मंदूर को था
بچا نیک مردمانی زندگانیہ مجلس بھی فائدہ مندہ آیا نی قبر مجلس بھی ہستی ہمسائے بھی فائدے تو کا عزیزان محترم فرمائنی صحبت صالح تو را صالح کند صحبت صالح تو را صالح کند صحبت طالح تو را طالح کند ماہ گوما نندے ماہی بے درکائے اور دیگے گوما نندے دیگی بھی درکائے ہر دولے مردمی گوما تا ہوتی دوستی اور تعلق ارکنے آئی اثرات تیسرا قائم لیکن اللہ والے نہیں صحبت اور مجلس نندگے تو جانے یہ معمولی مجلس سے نہیں خدائے بندے کے بندے آنی صحبت نندگے مانا ہمیشہ کہ تو خدائے مجلس تو کا نشتگے فرمائنی ہر کے خواہد ہم نشینی با خدا ہر کے خواہد ہم نشینی با خدا گو نشیند در حضور اولیاء ہر کے خواہد ہم نشینی با خدا ہر مردمی کی ابر خواہش مندی کہ ماں اللہ مجلس بنندہ اللہ دیوانہ بنندہ تو فرمائنی دنیا تو کا طرف خدا دیوان و نصیب نبی لیکن راہ رسول نے طرف خدا دیوان بدا نصیب بھی ہر کے خواہد ہم نشینی با خدا ہر کے خواہد ہم نشینی با خدا گو نشیند در حضور اولیاء آیا رب گوش کے تو اللہ دوستانی مجلس حبر بنن کی طرف خدا یاد کے اولیاء اللہ نے یک مزن نشانی ہمیشہ کے تو آیا نی صحبت وقتی کے تو نندے طرف خدا یاد کہتی تو یک ساتھی دنیا اور چکان ہم بھی یاد کرتے قیامت فکر تھی تو کا پیدا بھی آخرت فکر تھی تو کا پیدا بھی تھی یکساتی تو وطارہ بھی بیال کہنے کیوں من کو جائیں تو ہمیں بنا سرا منشو میں خدمتا عرض کو کی تفصیل وار کے حدیث میں بیان کو کی چونے مبارکی مجلسہ ہر یک کی وتی پسند دارا بیان کرنے گے پسند بھی چونے کی بہترین پسند حتیٰ کہ یہ مجلس ہے شرین گپانی تو کا وطا خدائے فرشتہ جبریلہ بھی شریک جبریلہ کے وتی پسند کے خلاص کو تھا ساتھی رندہ جبریل شو پدا واپس اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم سلام داتے اور بعد سلام مجھتے کہ خدایا شمارا سلام کو تھا سبحان اللہ شمتی طرفا سلام دیم داتگا اور بعد سلام گشتگی کہ اے منی نبی من ہم لوٹا کہ یہ مجلس تو کا شریک بما اور ماں ہم وتی پسند چیزانا شمارا گشا کہ منا بھی دنیا تو کا ہے چیز دوسری سبحان اللہ عزیزان اللہ کجا سے چیز دوسری خداوند ذوالجلالہ را کجام سے ان چیز دوست میں فرمائنی بذل الاستطاعت والبکاء عند الندامت والصبر عند الفاقت فرمائنی تھی اولی چیز کہ منارہ دوست بھی تھی عائشہ کے موتی بندے آرہا ہمیں چو کار گنا کہ آئیے زیرگے اور کنگے آئیے طاقت بھی ہمیں چو کہ آئیے من طاقت داتا آئیے سرا اشیاء چی گیستر منارہ بار ایر کنک دوست نبی ماں ہمیں چو بار آئی سرا ایر کنک ضرورت دکھا عزیزان محترم قرآن پاک تو کا اللہ تعالی ہمیں چیزیں بیان کرنے گئے لا يكلف الله نفسا الا وسعها اللہ فرمانے تھے کہ کجام بھی یک نفس یارا کجام بھی یک سادار یارا من تکلیف ندیاں جو شنکاری ہے کہ ضرورت مکہ مگر ہماری طاقت مطابق آئی ہے روشی سے جس میں خدمتہ کے مدینہ رسنا وہ تھی کس بیان کو حضور اب چھندے تو فرمائے کہ نا اللہ تعالیٰ ان جو تکلیف نہ دا ہوتی بندے آ رہا گوشی مزنے دزمازے اور کسانی دزمازے دوئے نانی تیمم یقین لا يكلف الله نفسا
إلا وسعها. تو عزیز محترم پدا فرمائنی تھے کہ اگر شما بیمار ہے اشتاق نہ کنے نماز تو کا تو فرمائنی تھے قیام میں معاف کو تا بنندے بوانے. اگر شما زیادہ لاچار و تکلیف فرمائنی تھے